ایشاں منی یوٹیوب چینل ڈیلیٹ کو منی براساں۔ شمارا ما پیش داشت کہ یوٹیوب چینل یوٹیوب توکا موجود ات اور ایشاں گوشتگ ات کہ پی زیڈ نہ مئیگ ایں۔ اگاں اے چینل شمئیگ ات، گڑا شما ڈیلیٹ چیا کو؟ یار کس انسان گوما چو نہ کن، ہاں منی محنت بوتا۔ من محنت کرتا، ظالماں شما منی یوٹیوب چینل ڈیلیٹ۔ سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، اے ویڈیو شما چو پیسرا دی کہ پی زیڈ ءُ شاہد رند درمیان ءَ کسانیں مسئلہ چلگا ایں۔ و مسئلہ چو اے وڑا ایں کہ پی زیڈ گوشی کہ منی چینل استیں، من شاہد رند ءَ داتا مونٹائز کنگا و شاہد رند ءَ دگہ ءَ داتا و آئی ءَ دزی کتگ۔ گلیں چاروکاں، پی زیڈ بی و شاہد رند بی گوستگیں روچاں، گوستگیں وہداں شما وت دیستگ، اشانی ویڈیو ایراں یوٹیوب تہا انگا ما ویڈیو چارتا، بلاہیں دوست بوتگاں، دلی دوست بوتگاں۔ و بایدیں انچوکیں بلاہیں دوستی ءَ وتی ءَ پہ کسانیں مسئلہ یے ختم مہ کناں۔ و اگاں پی زیڈ چینل روگ ءَ مارا خیر افسوس ایں، آئی بلاہیں چینلے بوتگ، یا وش وشیں ویلوگ جوڑ کتگ، یا کہ دزی بوتگ، یا کہ وت شتگ، اے چیزاں ما گوشت نہ کنیں۔ بلے پی زیڈ گوشگ ءَ ایشاں دزی کتگ۔ نوں ہر چیز بوتگ کہ پی زیڈ چینل روگ ءَ، ظاہر پی زیڈ ءَ افسوس بوتگ، مارا افسوس بوتگ، آئی پیناں ہم افسوس بوتگ۔ باید کہ آئی چینل مشتگ، آئی چینل شتگ، باید آ وتی مسئلہ ءَ وت موتانا یک انچیں اندازے حل بکناں کہ وشیں وڑی حل ببیناں۔ نوں ہمیشیں مئے ہم اے موضوع سرا مرچی آخری ویڈیو، دیمترا ما پی زیڈ ءُ شاہد رند ءِ مسئلہ سرا موضوع ءَ ویڈیو نہ بنائینیں۔ امید کنیں کہ ایشانی مسئلہ زوتا چہ زوت حل بی۔ ہر کجا وش و وشحال باتیں، وشیانی شمئے سرا سال ساچان باتاں، بداریں وتی خیال ءَ، اللہ ءِ میار۔ بیا ما شمارا پیش داراں، مرچی مشیں پی زیڈ بلوچ لکھاں یوٹیوب ءِ توکا رواں چاراں نیستیں۔ مرچی منی ٹک ٹاک ءِ بایو توکا لنکے ہستے، شما برے بچارے، یوٹیوب نیستیں۔ انو سہب ءِ سرا ہستگ ات، من شمارا پیش داشت، منی کرا ثبوت ہستیں، ریکارڈنگ ہستگ ات، بلے نوں نیستیں۔ وہدے کہ من ثابت کو کہ چینل منی ہستیں، منی چینل جندئیگیں، من ثابت کو، بلے ایشاں ڈیلیٹ کو۔ افسوس ءِ گپے منی بلوچ راج، اے وڑ بایدیں کس انسان ءِ گوما نہ کن۔ شما چینل بو، شمارا چی دشمنی ہستگا؟ بازیں وجہ ہستن کہ شما کرتگاں۔ بایدیں شما اے وڑ مہ کرتیں۔ منی قوم ءِ گوما دستبندی ایں کہ حق و راست ءِ گوما ببیں۔ شما گندگ ءَ کہ سراسر چینل منی ایں۔ اگاں چینل منی مہ بوتیں، شما ڈیلیٹ اشاں چیا کو؟ کس وتی چیزا چش ڈیلیٹ نہ کن، کس وتی محنت ءِ چیزا چش ڈیلیٹ نہ کن۔ نوں شما گرگ بوتگے۔ نوں شما صاف صاف ظاہر کہ چینل منی ایں۔ شما ہستے چینل ءَ ڈیلیٹ کو، وہدے کہ من ثابت کو چینل شما ڈیلیٹ کو، بلے اللہ ءَ شمارا گپتا۔ اے شمئے غلطی نہ ایں، شما کہ چینل ڈیلیٹ کو، اے اللہ ءِ گرگ ایں۔ اللہ شمارا صاف صاف گرگ ءَ۔